اسہ لفظ اس بریک داجن۔ داجن عربی ٹی پارہ دھینو ءِ۔ دا اراٹی ہیت اس مریک، پاڷ کہ توررہ تہ، گڑا نبی صلی اللہ علیہ وسلم نا اسہ دے پیش تمار ابوبکر صدیق ءِ، نبی سائیں ءِ، حضرت عمر ءِ، پیش تما مچہ کمزوری ءِ، ارغ آن افبہ کان اینو فلانی ءِ مہمانی کینہ۔ بسر صحابی نا اراٹی، صحابی نا جند اوڑے افک، بی بی صاحب بخیر کرے تہ، تولفے تہ، پائے ہرانگا ٹی ہم بنے، پائے ہنینو دیر ہتنگ کہ ہنانے، مدینہ شریف نا دھون نا کل ہنینو الویسو، گڑاس دھون ئنا دیر ہنین ئس ہموکا ہتنگ کہ ہنانے۔ ٹھیک ہے، اینگان بس نبی سائیں اس تا مون آن توس، خوش اس مچھ ئنا تڑے اس تخا کنیرہ، بش مس کتارے ہرفے، نبی صلی اللہ علیہ وسلم ہرفے، توار کرے تو ہرس، دھینو آ ہیٹے تینا تڑپیس۔ داسہ داجن کہ ارے، دادے نن براہوئی دھینو ءِ چاہون، سندھ ئنا شہری آ بندغ آک نئے دھینو ءِ چاہور نئے پین۔ لیکن اینو پگہ نا نن ہم تینا زبان ءِ ہندن استان درسا ٹن، عام بندغ ہم دادے چاہو۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم اودے پارے، دا ہرس دھینو آ ہیٹے تینا پاٹی آ تڑپیس، پائے اینو تڑوفٹ تہ پین ہرا دے آ کہ تڑوف تہ۔ نبی صلی اللہ علیہ وسلم اسہ ارغ کرے کنفے، گڑا ہر زبان ٹی مقصد ہندادے کہ بندغ تینا سمجھے، دین ئنا ہیت آتے سمجھے، تینا مقصد ءِ، تینا گفتگو ءِ۔ ہر زبان نا۔ عرب آتے ٹی اسہ زمانہ اس ئس، دا پھینڈی ءِ دہن بڑزا کریرہ، دادے پاریرہ سبابہ، کھریم چوئی آ پھینڈی۔ نن دا پھینڈی ءِ تینا کہ کس ئسے آ تورین، گڑا دا پارہ کہ با دا کھریم تسنے کنے اور کنے دا جنگ کہ دھمکی تسنے۔ عرب آتے ٹی ئس دا سبابہ، لیکن نبی سائیں دانا پن ءِ تخا شہادت والا پھینڈی۔ و نماز ٹی ہراتم خوانینہ، اشہد ان لا الہ الا اللہ بڑزا کینہ تہ، داسہ ہر زبان نا لفظ آکو اور اوفتے بندغ سمجھے، گڑا اوفتے ہر بندغ تینا زبان ءِ سمجھنگ کپک۔ اللہ ہندنو بندغ پیدا کیک کہ ہمو لغت نا ماہر و جوڑ مریرہ۔ جوہر ءِ اللہ تعالیٰ مغفرت کے، او براہوئی زبان نا ماہر و بندغ اس ئسک۔ جوہر صاحب ہرا جاگہ نا سے، ہندا گاج کولاچی نا سے۔ داکان اونا پیر محمد صالح کہ ارے سندھ ٹی ہنانے بسنے، ہموفتیٹ مرسا مرسا پدان مسہ مار مسنو، اسٹ نا تا پن عبدالکریم، محمد صالح نا مار تا عبدالکریم اسٹ نا پن مسنے۔ گڑا عبدالکریم خوانانے عالم مسنے۔ گڑا سکھر آن دہنی ارے پنو عاقل، پنو عاقل نا رہا تھریچاݨی اسہ جاگہ سے۔ ہنداڑے تھریچاݨی ٹی گڑا عبدالکریم خوانیفینے۔ و اے وخت انگریز تو کہ ہرا جنگ مسنے، مولانا ظفر علی مسنے، اونا زمیندار اخبار اس مسنے، اور دا شاعر و بندغ اس مسنے۔ ہمو بندغ کہ ارے ظفر علی شاعر اس مسنے۔ اور عبدالکریم نا تعلق اونا اخبار خوانانے، سیاسی طور انگریز نا خلاف مسنے، دا جمعیت علماء ہند تو دانا تعلق مسنے۔ ہمیڑے مار اس مسنے تہ پن ءِ تہ تخانے ظفر علی۔ ابا کنا مار شاعر اس مرے دیر آنبار، ظفر علی آنبارو پن ءِ تہ تخا۔ اور مرشد تہ مسنے حضرت مولانا احمد علی لاہوری، دنا عبدالکریم نا۔ بابا تہ صالح فوت کرینے، پدا او بھلن مس، برام کرے۔ گڑا ہمے بزرگ احمد علی لاہوری تھریچاݨی ٹی بسکہ۔ دابسکان ہمونا لٹ ئسے تخوکے، پین گڑاکو نن ہنانن ہمیڑے ننے نشان تسر تہ کہ حضرت لاہوری داڑے بسنے رہینگانے۔ گڑا مولانا عبدالکریم مرید تہ مسنے، اراتہ ہم مرید مسنے۔ گڑا مولانا عبدالکریم پارینے حضرت لاہوری بسنے ہموڑے مدرسہ ٹی۔ مولانا عبدالکریم پارینے حضرت کنے چناس مسنے۔ کیا نام رکھا ہے؟ چنا نا نے پن ءِ انت تخانس؟ پائے ظفر علی۔ ہاں، شاعر اس مرے، ظفر علی آن پارو۔ نہ، ظفر علی پن ءِ تا، پن ءِ تا تخنہ عبدالقیوم۔ پائے مرشد نی انت پاسہ، ٹھیک ہے۔ دا 1950 نا ءِ۔ 29 تو اسے تے برارا تو انا 29 تاریخ ءِ۔ جی؟ جنوری۔ جنوری نا 29 ءِ۔ داسہ کہ ارے ہموڑے حضرت پائے، اچھا، داسہ پن تا عبدالقیوم ءِ، پائے ٹھیک ہے۔ ولدا حضرت لاہوری ہرائی آ تہ پائے، اچھا، پھر تم وہ شاعری نا نے شوق ہے نا، پھر اس کا نام جوہر رکھتے ہیں۔ حضرت لاہوری کہ جوہر کرے تہ گڑا اوکا پین پانو کہ پین انت اوڑکہ کمیس مرو۔ اللہ اکبر۔ حضرت لاہوری رحمہ اللہ تینا وخت ئنا بزرگ اس ئسک۔ اللہ ءِ غیب ئنا چاہوکا، پین کس اس اف، لیکن اللہ ہندن کرامت تسس تہ، مسجد اسے نا پائے رہن گدرینگا، پائے دانا ہندا مینار جوڑ کروکے، دا حلال پیسہ نا افک۔ ارفیر حضرت انتئے؟ بس کنے پائے دانا ہر مسجد نا ہر گڑا کنے ہندن زیبا نظر بریک، دا کنے نظر بفک۔ پدان معلوم مس اسٹ نا سود ئنا پیسہ مسنو، پارینو مسیت ٹی تو خلنگ جائز اف، ای مینار اس جوڑ کیوہ۔ اللہ والو بندغ اسو مست ئنا، اور ننا ہمو انتاک اسو عبدالقیوم پن ءِ تہ تخا، پائے نے شوق شاعری نا تو گڑا جوہر اوڑتو اوار کینہ۔ تو جوہر نا پن لفظ ءِ اوار کرے، عبدالقیوم جوہر ہموڑان مس۔ گڑا پدان تینا خلق ٹی ہموڑے فرید آباد ٹی خواناسس، نن میہڑ ٹی خوانانہ، پدان بس ہموڑے اوار نن خوانان۔ گڑا ہندنو ذہینو، ہندنو سمجھدارو اس ئسک، خوانا۔ اوکا پد ولدا نن اوکا پیش تمان فارغ مسن، اود ولدا سکھر آ ہنا، جامعہ اشرفیہ ہموڑے ارے بھلو مدرسہ اس، ہموڑے علم خوانا، اوکا فارغ مس، مولوی بس۔ ای پدان سندھ ٹی خواناٹ، بنگٹ کہ فرید آباد ٹی ءِ، یار اوار خوانانن کا خنک تہ۔ ای بسٹ ہنداڑے اسہ وڈیرہ اس ئس رسول بخش، ڈیرو اس ذات ئنا۔ سندھی ٹی تین ڈیرو مریک ذات اس۔ ہمود شاہ بھٹائی نا کتاب نا شرح ءِ لکھاکہ۔ دیر؟ وڈیرہ غلام رسول، رسول بخش، رسول بخش کہ ارے ڈیرو بھٹائی رحمہ اللہ نا رسالہ نا شاعری تے تہ شرح ءِ تہ لکھنگ ٹی ئس۔ جوہر اوڑتون مدد کریکہ۔ جوہر کہ ارے اوڑتون اے دا انت کیسہ پائے دا دادے لکھیک، ای اوار اٹی تو تہ نوا غلط تو ہیت اس لکھے تو شریعت نا خلاف اس لکھپ۔ شاہ صاحب نا انت ئنا کتاب ٹی ہندنو جوانو اس مرے۔ ہمو شرح دارسکا ارے ای خنانٹ تہ، ہرا بندغ خنے تہ جوہر شاعری ٹی ہرا کہ انت مس، ہموکا ہمو شاہ بھٹائی نا ہرا رسالہ ئسک، ہمودے لکھار، اوفتا شرح ءِ کریر، ہموکا پد اوٹی شاعری نا ذوق تما۔ داسہ نم تو پارورے تہ ننا فلان شاعر اس مرو، ہموڑان باروسے تعریف ءِ تہ کرورے، ننا فلان شاعر آن باروسے جوہر، ای پاو جوہر ءِ پابو بھٹائی آن باروسے۔ اللہ والو۔ اودے انت پابو کہ بھٹائی آن بارو بندغ اسے نیکو، اور اونا کہ ارے شاعری نا بنیاد ہرا زیہا تخوکے۔ واللہ خدا مرشد اس ہندنو تس تہ حضرت اب صاحب بیر والا رحمہ اللہ، عبدالکریم رحمہ اللہ، تو داسہ اونا اینو دا پروگرام ءِ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائفے، "اذکروا موتاکم بالخیر، اذکروا موتاکم بالخیر"، تینا کہوک آتا جوانی تے یاد کبو، اوفتا جوانی تے بیان کبو۔ "اذکروا موتاکم"، یاد کبو تینا کہوک آتے جوانی اٹ، اوفتا جوانی تے بیان کبو۔ دا اوفتے ٹی خوبیک اسر۔ ادا قومیت گندہ ءُ گڑاس اف، لیکن قومیت ءِ ہندن کے کہ خداوند مر مرے، اوہن اف۔ ننا براہوئی الحمدللہ ہرا شاعر آک مسنو اور ننا ہرا مجاہد آک مسنو، کل تہ شریعت نا پابند مسنو۔ مولانا نور محمد مسنے مستونگ والا، داڑے درخانی حضرات آک مسنو، داڑے وڈھ ٹی بسنو، دودکی ٹی مولانا خیر محمد آئے، مولانا نور محمد آئے، دافتو اوفتا تعلق آک مسنو۔ کل ہندنو مسنو کہ حدان زیات۔ مولانا محمد عمر دین پوری، ای ہناٹ اسیکہ ساروڑ آ، گڑا ہموڑے امبل اس کنتو تران کرے۔ ویسے مولانا محمد عمر تفسیر قرآن مجید نا لکھانے، داسہ او ترجمہ ءِ تہ نم چھاپیفینورے تہ، چھاپیفینورے تہ۔ اچھا، ہمو قرآن مجید کہ بسنے، پارینے ادا کنتو پیسہ اف، کنتو مدد کبو۔ پائے کنا باوہ پارینے جوانی نے تو مدد کیوہ، نی مچہ تور ہنداڑے۔ کنے گدرانے ابا ہنک سندھ آن وام ہلہ تہ، اوفتان ہمو برابری تو سندھ ئنا شہر اریر، کنے پنک تہ بفسہ۔ چارے تہ کس اس سندھ اوکا ساروڑ آن ہرا برابر ءُ خڑک۔ دادو آن دائیں۔ جیکب آباد، شکارپور۔ نہ، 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 او پرے ایریا نا۔ جوئی، جوئی، جوئی۔ جوئی آ، انجا پین ایلو۔ وائی پاندی۔ وائی پاندی ہندا منتر ہمونو۔ دافک کہ اریر، پائے باوہ کنے گدرا ہمینگی ابا ہن بخال آن 500 روپئی ہلک، انتے پائے نن گوگل بہا کرینن، ہمونا رخت ہموڑے ہندن ارے، گڑا اے وخت گوگل نا انتے، دا انتے تہ سسر ءِ تہ بھلو قیمت اس اسک۔ ایہن منہ نا تجربہ ہرا براہوئی تا ئسر ہراتم اراٹی خلیس اس مسکہ، دوشہ سے نا گڑاسے نا، دادے لگفیرہ، دانا گندہ دوشہ پیش تماکہ، خبر تماکہ۔ تو پائے گوگل بہا کرینہ نن، تو ہناٹی بخال ءِ پاو ننے با 500 ضرورت ءِ ابا گدرانے، پائے ٹھیک ءِ تس کرے۔ پائے ہمو 500 ءِ ہیسٹ، مولانا محمد عمر ءِ تسٹ۔ دین پوری، ہرا قرآن نا تفسیر ءِ لکھانے، داسہ چھاپنگ کہ تہ پیسہ افیتو تہ۔ پائے پیسہ غاتے ہلک مس، ایلو سال چھاپیفیسس، ہمینگان نسخہ اس کنا ابا کہ ہیس، ہمیڑے بس پائے دا نا پیسہ پین تینان کرینٹ، قرآن شریف ءِ چھاپانٹ، دا نا اوٹی حصہ ءِ۔ اگر ادا نم مولانا محمد عمر دین پوری نا ہیت ءِ کرورے، نورا مینگل نا ہیت ءِ کرورے، مولانا نور محمد نا ایلو بزرگ آتا دا جوانو گڑاسے، اوفتے تو نن تعلق تخن، گڑا اوفتا کردار ءِ ہرن۔ گفتار مریک، بندغ ہندن پائے با دا ہیت دہنے، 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 لیکن عمل اف تہ، اوہن افک۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہراتم نبی مسر، مکہ والا تے مروہ، صفا مروہ، صفا نا مش ئنا زیہا سلیسر، ہرفے، هل وجدتموني صادقا أم كاذبا، نم امر خنارے، ای راست پاروک اسے اٹ یا غلط پاروک اسے اٹ؟ پائے، ما جربنا علیک کذبا، محمد، نن نا با آن روغ ءِ بنتنن۔ پائے ہو، پائے ہو۔ پائے، قولوا لا الہ الا اللہ تفلحوا، لا الہ الا اللہ پابو کامیاب مرورے۔ نبی سائیں نا تینا کڑدار ءِ پیش کرے کہ نم پابو مستانی روغ تڑینٹ، تڑتنٹ۔ پاو نمے دا مش آن لشکر اس بریک، ہیمون آن منورے، منوفیرے۔ پا ہیمون تہ ہیمون ءِ، دامون آن نی پاس بننگ ٹی ءِ، نن پارون ننا خنک خراب ءُ، محمد روغ تڑپک۔ تو بھلا گڑا ادا ہندا مریک، کردار ءِ تینا انت کہ قرآن شریف ٹی بریک، فقد لبثت فیکم عمرا، کنا نبی نی دافتے پار ای عمر اس نمے ٹی گزاریفیٹ، پابو روغ تڑیٹ، عمر اس اخس؟ 40 سال۔ اوکا پد نبی مسو۔ قرآن ٹی ہمود بریک کہ دا 40 سال ٹی پابو ای غلطو ہیت اس کرینٹ، پائے آہا۔ تو ہمیشہ اگر قوم آک تینے باقی تخر، باقی انت اس تخر مرو، کردار اوفتا مرے۔ ٹھیک ءِ، بیان داڑے کرین، الحمدللہ بیان کروئی ءِ۔ ذکر فإن الذکریٰ تنفع المؤمنین، کنا نبی نصیحت کر، نصیحت مومن آتے فائدہ تیک۔ تو داسہ نن اوفک تینا ہمو جوانی ءِ بیان کین، ولدا اوکا پد تینٹ اونا زیہا عمل کین۔ اللہ تعالیٰ نما دا انتے پروگرام آتے ٹی نیت صحیح مرے اسٹ، درود شریف نبی صلی اللہ علیہ وسلم آ بندغ خوانے، ہراتم مس حضور اکرم صلی اللہ علیہ وسلم نا شفاعت نصیب مروئے، ہرا بندغ آتا نورا مینگل نا، عبدالقیوم جوہر نا، مولانا نور محمد نا، مولانا محمد عمر دین پوری نا دافتا نم تعریف ءِ کرورے، اللہ راضی مرو انشاءاللہ۔ اللہ تو ننا تعلق برابر مرے، پنچ وخت ئنا تینا نماز آتے برابر کین، اکثر ٹائم ٹی نبی سائیں آ درود خوانین، ہرا وخت آ مس، اللہم صل علی محمد وعلی آل محمد، درود زیادہ خوانسا کین، قیامت آ ننے ہندا درود آک کاریم برور۔ ایلو است ٹی تینا بغض تخپن، اخہ مرے خیر خواہی بندغ آتا مرے، حسد، بغض، تکبر، کینہ، دا روحانی بیماری ءُ۔ ہندن کہ جسمانی بیماریک ءُ، کینسر ءِ، دافک ءُ نقصان تیرہ، دا روحانی بیماریک ہم نقصان تیرہ۔ ننا مست ئنا ہندنو سادہ و صافو مسنو، نن ہمو ڈول آ مرین۔ داسہ داڑے اسٹ ئس انت خوانا بیت منٹ کہ لمہ نا لولی۔ ہو، لمہ نا لولی۔ تو داسہ لمہ لولی ٹی ہرا زبان ٹی تسکہ نمے؟ براہوئی۔ کنے آن کنا نواسہ سے بسنے سندھی سے، داسہ کنتو رہینگرہ ہنداڑے۔ ماما فین دچائے انت پین اسٹ اسے دا انت ئنا بریک۔ نہ، نہ، پنکھہ نا نہ۔ ابا دا اینو پگہ the break, دا بندے موبائل آتا نما دہن تار اس خلیرہ۔ وائی فائی۔ وائی فائی، ماما، اهو اسان جو وائی فائی ڪونهي، بابي چيو آ اهو هڻايو. اڙي ڇا آهي وائی فائی؟ ماما، وائی فائی، بابي چيو آ۔ بابا ته انت ٹی ءِ، جدہ ٹی ءِ۔ چناک ہنداڑے نن تون ءُ۔ داسہ پائے وائی فائی ماما خلف اوخسوسے۔ دا کہ وائی فائی کے تو گڑا نی پار گڑا ہراڑے دا پد ئنا نسل ءِ سندھی باقی رہینگو یا ننا براہوئی تے رہینگو۔ تینا زبان نا لفظ آتے تینٹ نن باقی تخون گڑا مروئے۔ داٹی گڑا ہندا مرے کہ ننا تہذیب، یقین کیس براہوئی نا ہرا تہذیب ءِ، انبیاء علیہم السلام آتا تہذیب کہ اسک، ہمو تہذیب ءِ ننا غریب نا مدد کننگ، مسکین تو صحیح چلنگ۔